بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا، سنگی دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر و خیریت نال ہوسو۔ اللہ پاک تساں کی اپنے حفظ و امان چ رکھن۔ جس طرح کہ تکنے ہوسو موسم بارشاں آلا، راتی نی یقین منو کہ بارش لگی ہوئی ہے۔ ہن ذرا کوئی تھوڑی جی مہلت دتی ہے، ذرا کھلتی ہے تے میں وی باہر نکلتا ہاں۔ پچھے موسم تساں چیک کری سکنے ہو۔ ذرا کچھ آسرا ہی کیتا سجا، لیکن اجے وی جھڑ پے وے، جانے نے چانس کونی آ۔ لگنا کہ تھوڑی دیری بعد بارش پھر ٹلسی۔ تے ہن جناب نکلتے آں باہر، تساں دسنے آں۔ جس طرح کہ تکنے ہوسو پاپا پرویز ہور جناب نکی چائی وی۔ پاپا کتھے جلے ہو؟ دکاناں جا رہے ہیں۔ بارش کھلتی ہے تے دکاناں پر پے ہو؟ جی ہاں۔ بارش کھلتی ہے جناب تے پاپا ٹری پے دکاناں پر۔ خیر وے دکاناں پر؟ دکاناں بیچنے واسطے کوئی چیز شیز آنی ہے؟ کیک شیک لے آئے ہیں۔ اچھا، اچھا، کیک کھاسیں؟ ہاں۔ کیڑے کیک کھاسیں؟ ہاں، آنی کیک کھاساں۔ تکنے ہوسو جی، سردی شروع ہوئی گئی ہے۔ پاپے ہوراں جنہاں جیکٹ لائی ہوئی ہے، تے ہن ٹھنڈ زیادہ ہوئی گئی ہے۔ ٹھنڈ زیادہ ہے، ٹھری گیا میں۔ کتھے گئے سو؟ میں بڈھا بندہ ہاں تے پھر ٹھری جانا ہے تے پھر کیا کریے؟ ہاں، ظاہری گل ہے، ہن سردی جو ہوئی گئی ہے۔ بڈھے کی۔ راتی نی بارش لگی ہوئی ہے تے ٹھنڈ تے ہے نا، کیا آخنے ہو؟ سردی تے دیہاڑی کاری سو کرا گئے سو اج؟ دیہاڑی گیا سو گھریں دا۔ اچھا۔ ڈیم در نہ گئے؟ ڈیم دا پھر ہر کو نہ گئے۔ کوئی مچھی شچھی لگنی بھی کونی؟ مچھی تے لگنی ہے۔ اس موسم وچ مچھی کھانے دا مزہ اپنا ہی ہے یار، کیا آخنے؟ مزہ بڑا سا نہ کھانے۔ آ تکو جی کیاری رواس جان لگی ہوئی ہے۔ گلی بڑی سوڑی ہے۔ تے گڈی پچھے لگنی بھی رواس۔ ٹھیک ہے، جان دیوس۔ باقی اے گھر آئی گیا چھتا پر، تے اللہ کیتا تے موسم صاف ہوئی گیا ہے، دھپ چڑھی آئی ہے۔ چھتا پر تکنے ہوسو، ماشاءاللہ موسم صاف ہوئی گیا۔ تساں پتہ جلے بارش ہوئی رہا تے مڑی موسم صاف ہے تے بڑے بڑے دورے جیاں علاقے دسنے، بڑے بڑے دورے جیاں جڑا ہے نا سارا کچھ دسن لگا۔ جی آ باڑیاں اندر آئی گئے آں۔ تے بکریاں جڑیاں ہن ٹائم ہوئی گیا انہاں کی موڑی گھنی ہے، کیاں کہ ہن اللہ کیتا تے دھپ جڑی چڑھی ہے تے تھوڑا دیر جڑا نا کھائی پی گھندا نے۔ پہلے تے پوری دیہاڑ اج بدھیاں ہی رہیاں۔ تے تساں پتہ ہے بارش لگی سی تے اے وی جڑا چریاں شریاں کونی۔ تے آئی گیاں باڑیاں چ۔ کو ساڑیاں وی نالے ہی آں۔ ہاں، بالکل اتھے ہی آں۔ لبھی گیاں جی، اللہ کیتا تے۔ پرویز صاحب بھی جناب اتھے ہی ہے۔ اے وی کوئی ڈنگر مچھا موڑنے پے۔ ساڑیاں آیا داخیاں لبھی گیاں۔ بکریاں موڑیاں نیاں جی، اے اندر ڈگی چھوڑیاں۔ ہن جڑا انہاں دروازہ جڑا انہاں نا بند کرساں۔ ہن پتہ سردی ہوئی گئی ہے۔ تے ہن انہاں کی اندر ہی کرنا پینا۔ میں وی جڑا ہن چادر کڈی گھندی ہے، ٹھنڈ ہوئی گئی ہے، موسم بدلی گیا۔ اس لے اے تکنے ہوسو، علی صاحب وی جائی رہے، انہاں وی جناب جیکٹ کڈی گھندی ہے۔ جانا پیا جی عادل نی دکاناں پر۔ تکنے آں کیا کری رہے بارشاں چ بھائی ہور۔ ہاں جی سرکار۔ ہاں جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ہور سناؤ، صحتاں ٹھیک ہی آں؟ الحمدللہ۔ کیا ہوئی رہیا؟ بیٹھے ہیں سرکار۔ اچھا، ہور جی جناب؟ سرکار شکر الحمدللہ۔ کیسیاں دو دیہاڑیاں کڈیاں نے بارشاں چ؟ سر جی، ماڑا تو نظام ٹھیک رہیا، کوئی نہ کوئی آ ہی جانا سی بندہ۔ بارشاں چ کم صحیح چلنا سی دکاناں نا یا ویسے ہی چلنا؟ ویسے ٹھیک چلنا، تھوڑا گھٹ ہی سی، بہرحال اے ہے، پھر بھی کوئی نہ کوئی جنا جڑا ہے نا آ ہی جانا سی۔ آ ہی جانا۔ ہاں۔ اچھا، بارشاں دے زیادہ کیڑی چیز چلنی ہے؟ انڈے سرکار۔ انڈے؟ پتی۔ اچھا۔ ساشے جناب جانے، انڈے جانے، کھانی عوام گھر بیٹھی پھر جناب دھوڑ پٹنی ہے۔ یہ گل ہے۔ انڈے ہن پتہ سیزن ہے نا۔ یہ گل ہے۔ انڈے کھاؤ تے جناب سردی جناب دور بھگاؤ۔ یہ گل ہے۔ تے بارشاں وچ ظاہری گل ہے، پھر ہور کیا پچھے جانے نا سسٹم کونی تے پھر۔ جی ہاں۔ تساں نے یار بیٹھے ہو نا، شغل میلہ لگا ہے۔ شغل میلہ لگا یار، دیہاڑ گزری گئی۔ بے تنگ نہ پینے۔ کوئی نہیں یار، تساں جس آئے ہو، شاید ہور بھرا سنگی آ جانے۔ صحیح ہوئی گیا، نظام چلی ٹھیک ہوئی جانا۔ گیا۔ اساں کی کھوالسن کوئی چیز، کوئی نویں آندی، کوئی مٹھی چیز کھوالن اساں کی۔ پہلے جناب اے تکنے، اے کیا کنسیں دستا؟ نکا کوئی آئی گیا جی، تے ہن چاکلیٹاں شاکلیٹاں اتھا گھننا پیا۔ ٹوپی لائی وی اس کول، پڑھنے گیا سی۔ ماڑی دکانداری جیڑی ہے نا، اتھے پئی گئی۔ آپو نکے جناب چانے چیزاں۔ ایہہ تے فائدہ ہے نا، ایہہ تے فائدہ ہے۔ ہاں۔ تساں بیٹھے رہو، چیزاں جیڑا نا سارے گھنی تے آپو جلے جانے ہیں جی۔ ایہہ تے فائدے۔ اے نکے ہن پڑھی تے آئے تے وی تے کوئی چیز کھڑنے پے۔ او کیڑا نوٹ سی اوئے؟ اے قاسم جی، اے تکو نا۔ کیڑا 100 روپے نوٹ سی؟ اے تکو سرکار۔ اے کیڑا نوٹ؟ نقلی ہے؟ عید مبارک دا نوٹ میکی دے گیا جی۔ کیا آخنا؟ کت کی دال لانا میکی۔ واہ نکیا۔ اتھا جناب تکنے آں۔ اے کیا ہے جی؟ کیک ہے جناب۔ اے کیک ہن؟ کھولو ہاں۔ اے کوئی نویں کیک آئے جی؟ جی سرکار، اے بیکری دا جانا، اچھنا دے جانا۔ اچھا۔ بسم اللہ کرو۔ اے جناب کیک، حیدر صاحب ہوراں جناب کیک کھوالن لگے۔ اے تکنے ہوسو۔ فروٹ کیک جی؟ جی۔ واہ جی واہ۔ واہ جی واہ، کیا بات ہے۔ تساں کھاؤ نا۔ میں ہن چاول کھادے نے۔ اچھا، آپو چاول ساڑے کیکاں پر کھایا ہے۔ سرکار 11ویں شریف نے نیاز بھی بڑا لے گیا سی۔ ٹھیک ہوئی گیا۔ تے او کھادی ہے۔ بنا جناب، بیرا جناب، کپی سٹیا سی سارا، تے چھتہ پر رکھی سٹیا سی نے، تے اساں وی ہن آئے آں، تکنے آں کیا کوئی حالات ہے اس نے۔ سجا آ یا بچی گیا، کیا خیال ہے جی؟ سرکار آہا، حیدر صاحب، اے آپو پسے لائے نے؟ ہاں، یار، آپ ہی لائے نا۔ ٹھیک ہوئی گیا۔ اصل پانی ہے نا، کوئی نہیں، خیر ہوسی، دو دھیاڑے کھلا کیتا نے نا اس کی تے۔ دو دھیاڑے دھپاں ہور پئیاں تاں اللہ کرسی ٹھیک ہوئی جاسی۔ پھر تکنے اس پانی کھلتا آ۔ شکر کیتا اللہ کیتا کہ بارش ختم ہوئی، کیا آخنے ہو؟ نہیں تے دو دیہاڑے تے بارشاں تے مت ماری رکھی ہے۔ بارش ہی اللہ رحمت ہے سرکار۔ لیکن آئی گئے ادھر گرائیں آلے پاسوں پھری تری تے ہن گھرے کول باہر آئی گیا۔ تے اتھاں بلا ہے ماڑا، او تکنے ہوسو۔ اے پورا گیٹ کھلا ہویا تے باہر نکلی گیا۔ تے اس کی جیہڑا نا اندر موڑساں۔ ادھر آ۔ آئی جا۔ باہر نہ جا۔ اس ویلے باہر نکلی گیا کدے تے۔ اس کی اور بلے مارسن۔ اے تکنے ہوسو۔ اے نکا بچہ سی، اے گھر پالیا۔ ہن اللہ کیتا تے ماشاءاللہ تگڑا ہوئی گیا۔ چل، چلا جا۔ چلا جا۔ ادھر آ۔ آ جا۔ باقی اللہ کیتا تکنے ہوسو، چن نظر تساں اچھنا ہوسی پیا۔ اج اللہ کیتا تے موسم صاف ہوئی گیا۔ دو دیہاڑے بہوں بارش لگی رہی ہے۔ اج موسم جیہڑا نا صاف ہے۔ سویلے ٹائم تے بارش سی تے ہن جیہڑا نا بالکل جیہڑا نا شکر الحمدللہ جیہڑا نا صاف ہوئی گیا۔ باقی اے مغرب نا ٹائم ہوئی گیا، میں وی گھر آئی گیا۔ تے ٹھنڈ لگی ہے، چادر پھر کری گھندی ہے۔ تے چھتہ چڑھی آں، تکنے ہوسو۔ نھیرا پینا پیا۔ پرندے بولنے پے۔ اپنے وی جیہڑے اک دو کم کرنے سن، او وی کیتے۔ تے ہن مغرب نا ٹائم ہے، انشاءاللہ اپنے بھیناں بھرا کولوں میں وی چاہساں اجازت۔ ویڈیو ماڑی پسند آئی، ویڈیو کو لائک تے شیئر کرے۔ انشاءاللہ پھر ملساں کسے نیکسٹ اچھی جی ویڈیو نال۔ اپنا رکھیا ہے خیال۔ اج نی ویڈیو تھئی مکس جی ہے، لیکن چلو، تے انشاءاللہ پھر ملنے آں کسے نیکسٹ اچھی ویڈیو نال۔ اپنا رکھیا ہے خیال۔ اللہ سوہنے حوالے۔